Audio Jungle. Audio Jungle. Kandhra مان نويد مصطفيٰ ڪانڌڙو جي رپورٽ موجب اروڙ لڳ يو سي ڪوٽڙي جي ڳوٺ فقير علي بخش ڪانڌڙو ۾ ربيع الاول جي سلسلي ۾ جشن عيد ميلاد النبي وارو پروگرام مرحوم فقير محمد پنهل ڪانڌڙو جي روح کي ايصال ثواب پهچائڻ لاء حضرت مولانا مفتي فيض محمد سڪندري جي صدارت ۾ ٿي گذريو. ان موقعي تي مفتي عبدالسبحان مڱريو سڪندري، مفتي دوست علي سڪندري، مفتي دائود سڪندري ۽ مفتي فيض محمد سڪندري جن حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جن جي زندگيء تي روشني وڌي ۽ پاڻ سڳورن جا معجزا بيان ڪيا. ان موقعي تي عبدالرحيم عزمي ۽ ساٿي عبدالجبار ڍنڍڻ، عبدالڪريم ڍنڍڻ، روشن علي قاسمي، رحم حسين قاسمي، شهزادو پل، ۽ ٻين ڪيترن ئي نعت خوانن نعتيون پڙهيون. ان موقعي تي حافظ محمد حسن جتوئي سڪندري، حافظ نذير احمد سڪندري، محمد حسن جتوئي سڪندري، حافظ غلام قادر سڪندري، قاري عبدالمسور سڪندري، فقير ڪمال پهنيار، فقير زبير ڪٽبر، شاعر جي ايم ڪانڌڙو، استاد منظور علي ٻلڙو، استاد نذير احمد ڀاڀو، استاد بشير نوناري، فرحان علي ملاح، گلبهار ملاح ۽ ٻين ڪيترن ئي سون جي تعداد ۾ عيد ميلاد النبي واري پروگرام ۾ شرڪت ڪئي. آخر ۾ خيرات في سبيل الله وارو ننگر تقسيم ڪيو ويو. Audio Jungle. Audio Jungle.